À propos, les exercices, je me connais deux types. Je vous lire. Un exercice sous forme d'un tableau. D'accord? Je vous les données sous forme d'un tableau. Ou enfin, des exercices, اللي هو l'exercice 2, يعطيهم لك des phrases, des lignes. وانت عليك باش تبدا تفرز لي دوني. هذاك علاش اخترتهم هذوما الزوز باش تعرف كيفاش تخدم les deux types. On commence par le premier. يلا. انا نقرا لكم les données. نقرا لكم اسمعوني مليح. Les données sont les suivantes. C'est une économie ouverte composée de trois agents, entreprise, administration et ménage. D'accord? Donc, on a ici un tableau qui résume les entreprises, l'administration. تقولي madame والميناج وين؟ الميناج باش يحكي عليه من بعد. D'accord? هاكا. Donc, c'est une économie ouverte composée de ces trois agents. Il y a les tableaux, شنو فيه la production, la consommation intermédiaire, la consommation finale, la formation brute du capital fixe, نسميه FBCF. أنا المرة هذه كتبته لكم en détail. أما راهم في les examens ما يكتبوش يكتبوا لك FBCF. هذاك هو la formation brute de capital fixe. هاكا تعلموها. Salaire, excédent brut d'exploitation اللي هو EBE. Ben, هذا كل concernant شكون؟ L'entreprise et l'administration. فما حاجات ماهوش موجودين كيما الكونسوماسيون انترميديير في الادمنستراسيون مش موجوده وكيما الكونسوماسيون فينال بالنسبه للونتربريز سي ان زيرو. ما فما حتى مشكل. On va faire avec les données du tableau. Il ajoute, مازلنا, par ailleurs, les ménages, اللي هو le troisième agent, consomment à raison de 800. Donc, هوني قال لي consomme معناها عطاني la consommation نتاعو. واضح هذيك ال 800 هي الكونسوماسيون تاع لي ménages. Et reçoivent des transferts courants de l'extérieur. شوفوا محلاها la phrase. Reçoivent des transferts courants de l'extérieur. شو معناها l'extérieur؟ معناها le reste du monde. هو شو يعمل لي ميناج؟ il reçoit des transferts. هذه باش تصلح لي المعلومة قداش الفالور نتاعها 150. معناها كأنه عطاك معلومة وقال لك راهو لي معناها les valeurs reçues du reste du monde راهم 150 et les transferts versés بتبيع versés vers l'extérieur donc vers le reste du monde s'élèvent à 100. هاكا في بالكم كيفاش les transferts هذوما باش ناخذوهم بعين الاعتبار من بعد باقي نحسبوا. Alors, on ajoute autre information. Les impôts indirects prélevés par l'État sont de 400 et les subventions d'exploitation s'élèvent à 300. عطاني les impôts indirects قداش 400 وعطاني زاد لي سوبفونسيون قال راهم 300. معناها انا شو نفهم هوني لي زامبو وحدهم لي سوبفونسيون وحدهم خاطر نجم نلقى في اكزرسيس امبو انديريكت نت دو سوبفونسيون هذيك معناها ديجا نحى لي سوبفونسيون. لا في التمرين هذا عطاهم وحدهم لي زامبو وحدهم et les subventions وحدهم. باهي شو المطلوب؟ Première question, définir puis calculer le PIB au prix du marché de deux méthodes. Donc, on commence à rédiger notre correction. Voilà. عامل بالعاني اليوم عامل بالعاني خاطر انا عندي مده ما خدمتش بها التابلت هي تغشت عليا هذا هو. Donc correction voilà de la série 1. يلا bien sûr macroéconomie. يلا exercice 1. Qu'est-ce qu'on a? Définir أنا بالطبيعة مازال كعملنا définition. On ne va pas perdre le temps. هاكا عندكم la définition du PIB. أنا قالي maintenant calculer avec deux méthodes. La première méthode أنا نقول لي مدام أخي أنا هي méthode. مش احنا عطيناكم trois approches. On a trois méthodes. يا إما l'approche revenu, l'approche dépense ولا l'approche de production ولا approche ولا optique. هذوما les trois méthodes. سولون لي دوني اللي عندك انت لازم تكون حافظ الفورمول اللي انا مازلت عطيتها لك بكري شويه. هيا نعاود نرجع لكم.
باش تفهم الميثود سي لا il suffit tu apprennes les formules شفتهم هذا هما لي توا زوبتيك واحدة اثنين ثلاثة واحدة فيهم انت توا باش تشوف selon les données اللي عندك في l'exercice في التابلو جو remarque انا اسكو عطاني حاجة على اذا كان اوبتيك دو برودكسيون اسكو عطاني معلومة على السوم دي فالور اجوتي ترى عطانيش على دروا دو دوان عطانيش الفالور تاع التي في ا في الاكزرسيس هذا ما عطانيش دونك لوبتيك دو برودكسيون هذيك ا اليميني سي نحيها من الليسته مالا قعدوا لي شكون لوبتيك دي ديبونس ولوبتيك دو ريفوني شفتوا كيفاش تخدموا يخدموا سولون لي فاريابل الموجودين في الاكزرسيس ترى اون فيريفي انصامبل لوبتيك دي ديبونس عطانيش كونسوماسيون عطاني ها فما كونسوماسيون انترميديير وكونسوماسيون فينال في التابلو شفتوا عطانيش انفستيسمون بالطبيعه عطاني كيفاه مدام عطاني اسمه فورماسيون بروت دو كابيتال فيكس هذيك هي الانفستيسمون الاي هذيك تاع البريفي معناها لونتربريز والجي يا جماعه هي لا فورماسيون بروت دو كابيتال فيكس نتاع الادمينستراسيون واضح هايكا موجوده عطانيش لي زيكسبورتاسيون ما عطانيش الامبورتاسيون ما عطانيش لكن ها نجم نحسب على الاقل بالموجود les valeurs اللي أنا عندي في l'exercice, je peux déterminer le PIB selon l'optique des dépenses. On verra l'optique de revenu. هي somme des salaires. شوفوا معايا la formule. Somme des salaires. Eh bien oui, j'ai les salaires. On fait tableau les salaires. 1300 عندي 1600. L'excédent brut d'exploitation EBE موجود زاد هو في التابلو. Les impôts indirects مازلنا كي حكينا عليهم. Ou les subventions, mais là, toutes les variables existent. Alors, comme étudiant, il suffit d'apprendre les trois optiques, les trois formules, et tu compares les données de l'exercice avec la formule que tu as. Pas forcément toutes les variables qu'on a dit, mais tu vas tenir compte de ça. نبدأ واحدة واحدة et on répond à la première question. يلا فهمتوا لي كيفاش تعملوا؟ هكا الفيشة قدامكم تخرجوها وتبدأوا تعملوا comparaison. Donc, on va calculer ensemble. Calculons le PIB de deux méthodes. Voilà. نبدأ la première méthode. تسمى la première méthode. نختاروا احنا قلنا approche revenu ولا approche dépense. نسميوها حتى optique. Donc, selon l'optique dépense. Et on commence. Selon l'optique dépense, j'écris alors le PIB. C'est quoi؟ Donc, on a C plus I plus G plus X moins M. Je vais comme collage. Et C plus I plus G plus X moins M. نعاودو نفسر. ال I هو l'investissement privé. و G هو l'investissement public. واللي نجمو زيد نسميوه هذوما الزوز هو ال FBCF. معناها la formation brute du capital fixe. هذه نتاع l'entreprise. ما نسيش نعاودو نعطيو ديتاي. وهذه هي لا فورماسيون بروت دو كابيتال فيكس تاع شكون تاع ليتا غران جي ديما نكتبوها نقصدوا بها ليتا كيما نقولوا ايتا كيما نقولوا ادمينستراسيون داكور لا ميم شوز دونك ما تدخلش بعدك وتقول فورمول حاجه وتدوني حاجه اي با كيسكو ا on va vérifier ensemble la consommation نبداو بالسي شفتوا la consommation شنو عندك انت عندك la consommation هوني la voilà intermédiaire et finale زوز نبداو ب 600 دونك وعندنا 800 طلع on a 600 شفتوها 600 هي بتاع l'entreprise d'accord l'administration ما عندهاش اما شكون عندنا لو ménage يا جماعه شفتوه لو ménage il consomme à raison de 800 on va l'ajouter حتى هو في الكونسوماسيون
d'accord. Donc ما ننساش le ménage اللي عطاهولي مش في التابلو وهذا اكسبري راهو يعملوا l'exercice هكا باش انت ما تنساها انا ما ننساهاش. Je vais l'écrire, la voilà, plus 800. Ça c'est la consommation donc. Et on ajoute كما تفهمنا FBCF, la voilà. FBCF de l'entreprise هو 2200. Donc juste remplace les valeurs, hein. Et concernant la formation brute du capital fixe de l'État, c'est 1400. J'ajoute 1400. واضح يا جماعة؟ إن شاء الله مانيش نزرب هاكا. نكتبوا la formule selon l'approche de dépense. كما قلت C plus I plus G plus X moins M. C هي la consommation. كل ما يهم الكونسوماسيون هاكا عندنا كاين valeur consommation 600 هذيا وال 800 هما اللي ناخذوهم. خاطر ماناش ناخذ الكونسوماسيون دونك انترميديير 2200 وزيدوا 1400 ونعملوا هون يقولوا on va faire le compte قداش باش تجينا خاطر لا عطانا معلومه لا على l'exportation لا على l'importation. Juste on calcule 800 plus 600 ainsi de suite et je trouve la valeur 5000. هذا notre PIB, d'accord? Donc voilà notre PIB selon la première approche. Voilà la première méthode. On continue avec la deuxième méthode. La deuxième méthode, eh ben, selon l'optique, احنا عملنا l'optique de dépense هكا ولا لا؟ là je cherche l'optique revenu. Voilà l'approche revenu. Ben, on écrit alors notre formule, le PIB, il est égal à quoi? بالنسبة للرevenu, bon, احنا قلنا هو somme des valeurs ajoutées, somme des salaires, plus l'excédent brut d'exploitation, plus I les impôts. شوفوا معايا هكا. les impôts moins les subventions. هاي شفتوها هاك بالعادة اليوم نرجع لكم اكسبري نحبكم ان شاء الله لا بروشين سيونس تكونوا فاهمينها وحافظينها. هاكا la somme des salaires plus excédent brut plus impôts indirects moins les subventions. باش نعاود نكتبها وجيست باش ناخذ les valeurs اللي موجودين في l'exercice et je fais l'addition. هذيك هي الحكاية ما فيها حتى شيء. Donc, j'écris ici, concernant les salaires, il faut faire l'économie, salaire est écrit W, d'accord? Donc, salaire, في التابلو شنو عندنا؟ عندنا salaire entreprise, نعملوا لها E, plus les salaires هاكا administration, نعملوا لها A, ما يسالش. هذوما concernant. نزيدوا EBE, l'excédent brut d'exploitation, هاكا donné déjà في l'exercice, هاكا 2000, on va l'ajouter, plus les impôts moins les subventions. Ah, on remplace. Qu'est-ce qu'on aura pour notre cas? Hein? Eh bien, salaire d'entreprise d'après le tableau comme chiffon il y a 1300. Voilà, 1300. Plus les salaires de l'administration, c'est 1600. D'accord? Voilà, fait tableau interne. Juste les lignes de salaire et je remplace. L'excédent brut d'exploitation, Anna, 2000, plus 2000. Oui, هم les impôts. ماذا بيا نشوفوا les impôts. Les impôts حكى عليهم هوني مش في التابلو. قال اغزروا les impôts هيك لهنا. Les impôts prélevés par l'État sont de 400 et les subventions sont de 300. Mais la كل ما فما impôt نعمل plus 300 و les subventions نأكد مليح اللي هي moins. D'accord? Moins les subventions قيمتهم ظهر لي سامحوني هذه Les 4. impôts 400. يعطيك الصحة. محمد معنا منيش غالطة. محمد. محمد والله قلك بصوتك. مرحبا مرحبا وانا فرحانه انكم معايا. بالعكس. معايا ان شاء الله بالتوفيق. دونك تري بيان تحب les étudiants يتبعوا مليح. Et si tu fais le calcul, tu auras PIB égale زيادة 5000. مادام نلقى نفس الريزولتا. Oui, تلقى نفس الريزولتا. Juste la méthode qui diffère. هذه هي l'approche donc revenu وهذيك l'approche de dépenses. On a trouvé 5000, 5000 et c'est fait.
أنا اليوم هاني نفسر لكم كيفاش كي تقرا ليكزرسيس كيفاش تكتب الفورمول وتبدا تلوج على الدوني وما تدخلش بعدك بحول الله تفهمها وتو تشوفوا. حكيت كيما نقول لكم يفو ريبيتي تتمرنوا شويه. دوزيام كيستيون. دوزيام كيستيون، اذا كان واضح، اذا كان حد عنده كيستيون ينجم يتدخل مرحبا. ايه با كالكولي، برافو، هيا في دقيقة قاعدة تجاوب معانا، يعطيك الصحة. فما دي كومنتير، فما اللي يحسبوها وغلبوني زادا، غلبوني مالا أنا قاعدة ما جبتان. برافو، نحبكم هكاكا صحيتو رياكتيف. Donc le PIB au coût des facteurs. On va calculer le PIB au coût des facteurs. مش نعطيكم، ما تعرفوا مدام سميرة ديما تبسط لكم الفكرة، ما تخليكمش هكاكا في الفال. كل ما يقول لك اسمعوني، كل ما يقول لك بي بي او كو دي فاكتور الاسم يخوف، اما هي راهي شيء ما فيه. هو لو بي بي اللي انت مازلت حسبته توا، باهي لو بي بي او بري دو مارشي. هذا لو تيرم تكنيك احنا في الايكونومي نسميوه لو بي بي او بري دو مارشي، اللي مازلنا كي حسبناه 5000. شنو نعمل له مدام؟ نحي منه، نحي منه لي زامبو indirect net de subvention. معناها تنحي منه لي زامبو وزيد تنحي منهم لي سوبونسيون. هكاكا هذيك هي الحكايه، هذيك هي باش نكتبها لكم لا فورمule. دونك لو بي بي bien sûr au coût des facteurs égale notre PIB au prix du marché. Hein. هذاك اللي مازال حسبناه توا يتسمى le PIB au prix du marché. واضح؟ c'est le PIB total moins les impôts moins les subventions. انا نكتبها لكم هكا باهي. خلينا نوضح لي امبو برشا يسخبوها انفستيسمون. ان بو، داكوغ، ان بو، فوالا موان اس اليوم لي سوبفونسيون. والا تنجم في عوض موان امبو موان سوبفونسيون باش نبداو متفقين. بتتسمى زاده نجم تعرضكم خاطر في دي سيري نتاعكم تسمى امبو indirect net de subvention. واضح؟ يعني بي بي اللي هو بيدو au prix du marché. فوالا، حبيت جست نعطيكم الرمارك هذه، هي بيها لي زامبو اي لي سوبونسيون. هاكا امبو باش نكتبها لكم، امبو indirect net. هاكا اسمها على جسمها نت دو سوبونسيون. شو معناها نت دو سوبونسيون؟ معناها تنحي زاده لي سوبونسيون. واضح؟ المهم موان، هذا اللي لازم نشدو. Yalla, on fait l'application numérique. Donc, application numérique à cette formule, on aura alors le PIB au coût des facteurs égal. مش قلنا le PIB au prix du marché حسبناه هو 5000 هكا ولا لا؟ باهي. les impôts قداش؟ نرجعوا l'exercice قدامنا. les impôts بالنسبة لينا عندنا 400 ولي subventions هما 300. انت جست تنجم تعمل موان وتحطهم entre parenthèses 400 moins 300. فهمتوني؟ داير ناقصة بارونتيز يا جماعة. واضح؟ هاك بارونتيز. امبو تنحي منهم سيبونسيون. واضحة شنو؟ البارونتيز مهمة برشا. دونك تو سكي امبو نحي منه سيبونسيون وبعديك حط سيني موان. Et ben ça donne combien? Si tu fais ce calcul, ça donne يعني 5000 إلا 700. تنطوني ولا أنا غلط؟ إلا 100، سامحوني، إلا 100 بالطبيعة تطلع 4900. هذه 400 إلا 300 تعطينا 100. C'est ça. Voilà notre résultat. Donc juste faites attention وكتبتيوها ماهيش صعيبة. نحيو les impôts net de subvention. On passe si c'est fait وإذا كان ما فما حتى سؤال le troisième question. Ben, هاكم تلاحظوا il y a toujours des petites formules à retenir. يلزمك تحفظهم، ما مش صعب. Il n'y a pas des dérivés، ما فماش programme de maximisation، ما فماش log. فما des petites formules que tu dois apprendre et tu sais comment les appliquer. هذا هو الماكرو. Troisième question, le PIB marchand et non marchand. Calculer le PIB marchand et le PIB non marchand. Ben, كي يقول لي PIB marchand أنا لازمني نعرف حاجة.
هو شنو البي اي بي؟ C'est une production intérieure brute ولا لا؟ كي نقول marchande معناها فما une production ونحي منها consommation تاع les entreprises. برودكسيون نحي منها الكونسوماسيون خاطر هي برودكسيون ونحي منها لي كو هذا هما لي كونسوماسيون انترميديير تلقى لو بي اي بي مارشون مش فسرت لكم وقلت لكم اللي لو بي اي بي مارشون il tient compte de toute la richesse issue des biens et des services شبيهم اللي لي بري نتاعهم couvre au moins le coût ما لهات نحيو الكو اللي هي الكونسوماسيون انترميديير ونشوفوا قداش هالبرودكسيون انتérieure marchande يلا نكتبوها الفورمول ونحبكم تحفظوها وتكبتوها. Donc, le PIB marchand égal à quoi؟ هو كيفاش نحن مرة هذه ما عطاهولناش قال لك أنت طلعوا نعطيك لا فورمول هي la production des entreprises d'accord moins la consommation intermédiaire intermédiaire بالطبيعة بتاع l'entreprise واضح؟ Donc, là نشوفوا نحن في l'application تاعنا le PIB marchand. On va revenir ensemble à notre énoncé. La production, شوفوا le colonne des entreprises. La production قداش؟ شفتوا 4000 d'accord donc on y là 4000 la consommation intermédiaire بالنسبة للكام تاعنا نحن هاي consommation intermédiaire intermédiaire de l'entreprise هو 600 donc moins 600 et c'est fini oui c'est fini donc نحي من البرودكسيون كاملة تحي منها الكونسوماسيون تتلقى البرودكسيون marchande et tu fais ce calcul et bien sûr on va trouver le résultat suivant donc إذا كان 5000 نحي منها قل 5000 4000 نحي منها 600 t'as 3400 ou non seulement ça il me cherche le PIB non marchand كيفاش نحسبوا البي بي نو مارشون يا اخي مش قلت لنا مادام هو لو برودوي دي بيان ولا دي سيرفيس غراتوي او كازي غراتوي مي باش نلقى البرودكسيون نتاعهم ولا الكونسوماسيون انترميديير نتاعهم لا مش باش تلقاه اما عندك فازه انا عطيتها لك بكري اللي هي مش قلت لكم اللي بي بي شوفوا معايا الناس الكل توتال توتال هو لو بي بي مارشون بلس لو بي بي نون مارشون صحيح ولا لا؟ معناه انت اذا كانك تحب على البي بي توتال تعمل لاديسيون دي دو احنا اون فيان جوست توا خرجنا لو بي بي مارشون قداه 3000 اسكو جو سي انا قداش البي بي توتال نعرف ولا ما نعرفوش البي بي توتال قداه وي مدام حسبنا قداه 5000 مازلنا كي حسبناه في البروميير كيستيون Donc, est-ce que je peux chercher le PIB non marchand d'après cette équation? بالطبيعة نعرف هذا ونعرف هذا mais là je vais déduire que je déduis من الفورمول هذه ونقول اللي ال PIB non marchand كيفاش طلعوه juste تعملوا le PIB total اللي حسبته من الأول يا هو moins le PIB marchand شفتوا سي ان جو ريتها لعبة بالحق لعبة تبعوني مليح دونك مازلنا كي حسبنا لو بي اي بي توتال alors voilà notre PIB non marchand ما فما حتى مويان باش تطلع بيه كان الطريقة هذه واضح ولا لا هاك le PIB total نفكركم اللي نحن لقيناه 5000 avec les deux optiques l'approche de production plutôt de dépenses et de revenus نحيو بينها le PIB marchand اللي هو bien sûr 3400 توا بركة حسبناه le voilà هذا هو قداش ça va nous donner إذا كان نحسبه نلقاوها 1600 et c'est fait voilà notre PIB donc non marchand بالطبيعة باش تلقى لو توتال 5000 واضح يا جماعة هذه هي لا تروازيام كيستيون أما جديد عندكم انتوما هو لو بي بي مارشون هاك تعلموها لا برودكسيون دي زونتربريز نحي منها الكونسوماسيون انترميديير نتاعها كل ما عندك برودكسيون نحي منها الكونسوماسيون انترميديير تلقى لو بي بي مارشون حابكم اليوم تركزوا معايا مليح وإن شاء الله كيف نكملوا الحصة ان ستيلو اون فوي تعاود تكتب
les résumés. إذا كان تحب tu imprimes des résumés أما tu fiches تحط les formules qui seront très utiles ليك انت. ونعاودوا l'exercice على شلاه عندنا ويكاند ونجموا نعاودوها السيري. نكملوا la quatrième question ensemble. يلا c'est la dernière de cet exercice. Définir puis calculer le produit national brut. أنا بكري عملت لكم définition. قلت لكم le produit national brut هو il calcule une richesse أما issue de شكون. Non seulement معناها les nationaux résidents اللي عندنا في تونس أما زادا les ressortissants اللي خرجوا وجابوا لنا des transferts. معناها فما des transferts reçus وفما des transferts versés. شو نعملوا نحن؟ نعملوا PIB plus transfert net. Net. Allez, تابعوني comment on va appliquer. Définition موجودة, on va écrire la formule, le produit donc national brut, le PNB. Voilà la formule. نكتبوها. Donc PNB égale ديما لازم تبدأ عندك le PIB. شفتوا؟ هذاك علاش le PIB لازم نحسبوه بطريقة صحيحة. Le PIB plus donc نجم نحطوا les transferts extérieurs net. نجم نزيد نكتبوها هكا. Transfert extérieur أما خاصة أهم حاجة باش نعملها بالغوش نت. سمعتوني يا جماعة نت. اش معناها مدام نت؟ ها نعمل اش معناها. معناها لي بي بي اللي عندك بلوس لي ترانسفير اللي هما جاو من برا. داكور نجمو نزيدو اس ترانسفير reçu موان لي ترانسفير فيرسي. فهمتوني اش معناها نت؟ هاك الرسو تنحي منه الفيرسي اللي دخل اللي خرج. Allez, نعملوا l'application numérique. Le PIB نعرفوا 5000 dès la première question plus نقراو مليح les questions. في الدوني فما les transferts versés s'élèvent à 100 et وشنو آخر سامحوني لحظة et reçoivent سامحوني هكا les ménages reçoivent des transferts d'une valeur de 150. مادام قال لي reçoivent des transferts donc هذوما les transferts reçus. Que je remplace 150 fils reçus ou transfert versé donc d'après les données هما 100 ما ندخلش بعثي ونعمرهم صحاح. Ça donne combien إذا كان نعمل 5000 plus 150 moins 100 باش تطلع 5050. Voilà notre produit national brut. واضحة يا جماعة هذا هو notre produit national. Et comme ça, avec cette démarche, on a rappelé les indicateurs de base et on a commencé à faire une application. اللي الدوني نتاعها sous forme d'un tableau complété par des phrases. ما زلتوا معايا في فورمة؟ باهي. كون عنده ما يسأل كمان l'exercice 1 on passe à l'exercice 2. أو خليت وقتي معاكم في l'exercice 1 وإن شاء الله ما زربتكمش نعملوا مع بعضنا لا، l'exercice 2. تفضل محمد. بلا سامحني سؤال على الفيرسي هذيك، فما ريسي وفما فيرسي. يقول فيرسي معناها الفلوس الديفيزا اللي خرج من ايه البلاد، صح؟ ايه وي reçu هما الفلوس اللي ترانس يجيبوه لنا المقيمين في الخارج بالعربي مش لي اوكي زيترونجي مش توريست. اوكي. واضح؟ ايه والترانسفير فيرسي اللي هما حاجات ايه تشري بهم، معناها الدولة اللي تا شريت حاجة من برا هكا تدفع ديفيز، هذا تقصد ترانسفير فيرسي. لي ترونسفير فيرسي هما فلوسهم هما كي يستثمروها لبرا ما عندها حتى علاقه واضح. بالدوله خاطر. واضح؟ دونك نقعدوا اوكي. ديما في لي ريزيدون. تري بيان. باهي خاطر شنو خاطر هذه برودوي ناسيونال لي توا دونك يقعد ديما il tient compte دي ترانسفير reçus ترانسفير فيرسي الفلوس اللي استثمرناها لبرا ولا الفلوس اللي دخلت لنا. دونك هذا هو اللي شكون عنده سؤال آخر. Sinon on passe ensemble l'exercice 2. شوفوا معايا exercice هو يشبه الآخر لكن الدوني نتاعو مختلفة. وشوفوا شنو يقول لي. Soit une économie ouverte décrite par les données suivantes sous forme de étoile tirée. L'article la production des entreprises et celle des administrations s'élèvent respectivement à 130 000, 8 500. Dès la production, d'accord? Alors, comme t'as l'entreprise à Taheli, t'as l'administration à Taheli. Les consommations intermédiaires engagées sont respectivement de
80 000 émis معناها زادت على l'entreprise وعلى l'administration. Très bien. Je fais troisième donnée. La formation brute du capital fixe et, et la consommation finale des administrations شبيهم s'élève à respectivement معناها نبداو واحدة واحدة أكل FBCF اللي قلت لكم عليه اللي هو formation brute du capital fixe هذاك راهو 4500 بالنسبة للادمنستراسيون باهي والكونسوماسيون فينال قد ايه راهي 4000 انا كي نقرا الدوني نبدا نفسر وحدي elle verse des salaires les administrations elle باهي معناها الدولة elle verse des salaires aux ménages قداش السالير عطاني l'ordre نتاعها 7500 très très bien عندي des salaires زاد نمشي les données suivantes j'ai la formation brute du capital fixe أمام نتاع شكون نتاع les entreprises il est de l'ordre de 12 000. Très bien. Les salaires qu'elles versent, on y a les entreprises, s'élèvent à 30 000. Les impôts indirects, 2500. معناها جيت نبدا نقرا ونبدا نحلل نمشي توا les ménages consomment عطاني consommation قداش 39 000 reçoivent des transferts courants de l'extérieur قداش les transferts reçus 1500 و les transferts versés s'élèvent à 1000 هاكا بديتوا توا تفهموني كي نقول transfert reçu transfert versé باش تتعودوا به اللونجاج هذا واحده واحده في الماكرو ايكونومي. On finit avec la balance commerciale de cette économie, elle est déficitaire. شوفوني ما عندها فما des pièges. Ce déficit s'élève à 2000. ايه مش نحب نعلمكم كي تقرا اكزرسيس شو معناها بالانس كوميرسيال ديفيسيتير يا اخي شو معناها بالانس كوميرسيال مادام معناها وقت اللي فما اكسبورتاسيون امبورتاسيون وقتاش نقولوا ديفيسيتير وقت اللي لامبورتاسيون اكثر من الاكسبورتاسيون هيا خليوا هذيا في الاخر باش نزيد نوضح لكم اكثر دونك نحبكم تتعلموا كيفاش vous faites l'analyse des données. Première question. Calculer le PIB selon deux optiques différentes. ويخليك هكا فاغ ما يقولكش شنو هما لي زوبتيك علاش خاطر انت اتيديون حفظت لي فورمول نتاعك وباش تبدا تقارن بلي دوني اللي موجودين قدامنا دونك انا دابخي لي دوني اللي عطاهم لي نعرف وحدي اللي فما ابروش الاولى اللي هي لابروش خاطر شفتوا كيفاش يعطي في somme des valeurs ajoutées يعطي في الفورماسيون brute du capital fixe يعطي في الكونسوماسيون بالنسبه للكونسوماسيون وانسي دو سويت هذا يفكرني بشنو يفكرني بالابروش دو ديبونس مادام حكايه على كونسوماسيون اوتوماتيك تتفكروا لوبتيك دو ديبونس نبداو بها شنو رايكم نبداو بها هي ديما سهله على خاطرها دونك نرجع معاكم هوني ونحطوا exercice 2. Première question, on va calculer donc le PIB selon donc deux méthodes. Ben, première méthode كالعادة je نقولوا selon l'optique de dépense. L'optique de dépense, j'écris la formule le PIB هو نعرفوا اللي هو سي بلس اي بلس جي بلس اكس موان ام هاش نكتبها لكم اللي العادة نعرفوها سي بلس اي بلس جي بلس اكس موان ام باهي تقول لي مدام ما عطانيش حكاية هكا اي وجي كيفاش نفهم اه سهلة عطاك لا كونسوماسيون دي ميناج هذيك هي سي وعطاك لا كونسوماسيون دي لادمينستراسيون هذوكم هما زاده باش نحطهم شوف واحدة واحدة 39000 شفتوهم 39000 في هاكا لي ميناج شفتوا لي ميناج كونسوم 39000 هاي نبداو نكتبوا 39000 هذه لا كونسوماسيون دي ميناج اون فا رومبلاسي لي فالور داكور باهي ونزيدو 4000 4000 هوني ارجعوا شوفوا la formation brute du capital fixe et la consommation finale des administrations قداش عطاك 4000 la consommation finale دونك انت باش تزيد هذيك زاده كونسوماسيون تاع شكون تاع l'administration دونك هذيك 4000 وما ننساوش 12000 12000 نتاع شكون تاع لونتربريز داكور دونك باش نحطوا 12000
Donc, لينا 39 000 plus 4 000 plus 12 000. نزيدوا مازال ما كملناش. ال FBCF اللي هو formation brute du capital fixe بالنسبة للentreprise il est de l'ordre شوفوا معايا بالنسبة للentreprise نسكول données tac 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 هاك la formation brute il est de 12 000 هذيك هي راهي اللي حطيت أنا تو باهي توا باش نمشيو ل 4500 4500 تاعنا هي elle représente راها كهوني la formation brute de l'administration. Donc هذوما لي كونسوماسيون ووني باش نبدا نعمل اف بي سي اف واضح هذه تاع لونتربريز ونمشي نحط 4500 اللي هي الاف بي سي اف فوالا دو لادمينستراسيون أو كنعمل لكم entre parenthèses باش ما تدخلوش بعضكم خاطر لا فورمول دو باز هي هكا لكن كي تطبقها في لي دوني تلقى عندك هذوما لي كونسوماسيون وهذوما لي انفستيسمون داكور انفستيسمون بريفي وانفستيسمون بوبليك هذايا بوبليك وهذايا بريفي تتسمى زاده هكا اف بي سي اف في وسط لي زيكزارسيس كيسكو لا انكور شنو عندنا اخر عندنا دي زيكسبورتاسيون ما عطاناش دي زيكسبورتاسيون عندنا لي زامبورتاسيون راه نشوفوا عطاني اون انفورماسيون اللي انا الغمارك عملتها لكم توا قلت لكم لا بالونس كوميرسيال اللي ديفيسيتير شنو معناها ديفيسيتير معناها لي زامبورتاسيون راهم اكبر من الاكسبورتاسيون دونك قداش لي زامبورتاسيون راهم 2000 معناها عطاك هو عطاك انديريكتومون لا فالور دي زامبورتاسيون دونك هون نحطوا موان هاك نحب نكتبوها الفازة كل ما يقول لك سولد كوميرسيال ديفيسيتير ويعطيك ديفيسيت راهو 2000 معني كان تحطها موان 2000 داكور هاك نعاودوا نشوفوا une récapitulation on a juste écrit la formule et on a remplacé comme des flèches هكايا باش تفهموني راهو كون ما تحطوا i ou g c'est la même chose le PIB selon cette optique si on fait le total avec la bien sûr calculatrice on trouve une valeur tatati tatata qui donne شكون نحسبها معايا انا هاني باش نثبت 57 500 57 500 voilà. Ça, c'est la première méthode. Je fais la deuxième méthode, elle est l'autre optique. Amène l'optique de dépense. L'autre optique est l'optique ou l'approche de production. تقول لك كيفاش عرفت مدام علاش مش l'optique الأخرى اللي هي de revenu شو نقول لكم علاش نكتبوا هوني l'optique donc de production. Ça, c'est la deuxième méthode. L'optique de production شنو تقول هي الفورمولا بتاعها تقول égale la somme des valeurs ajoutées راه واضح ومادام اش معناها valeur ajoutée valeur ajoutée هي la production moins la consommation intermédiaire سمعتوني مليح valeur ajoutée باش نحسبوها نعملوا production moins la consommation intermédiaire donc باش نشوف l'exercice نتاعي مثلا la production تاع l'entreprise قد ايه 130 000 واضح والكونسوماسيون انترميديير نتاعها قداش شوفوا 80,000 80,000 مالا نعمل 130,000 moins 80,000 تو نلقى لا فالور اجوتي دو كي دو لونتربريز نفس الشيء باش نخدموا للادمينستراسيون لا برودكسيون تاع الادمينستراسيون قداش 8500 والكونسوماسيون انترميديير نتاع الادمينستراسيون قداش 1000 شفتوا كيف عطاهم لي ريسبكتيفمون دونك نمشي انا نعمل 8500 كيف نحي منها 1000 نلقى لا فالور اجوتي هكذا نحسب انا لا سوم دي فالور اجوتي دونك هو كعطا برودكسيون وعطا كونسوماسيون انترميديير انت تنجم تطلع بهم لا فالور اجوتي ان شاء الله فهمتوني هوني دونك نحبكم تكتبوها باش نكتبها لكم لا فورمول باش تتفكروها دونك pour notre cas le PIB c'est égal la somme des valeurs ajoutées. باش نحطها لكم هكا la somme des valeurs ajoutées. ب avec نزيد نفسر لكم avec la valeur ajoutée هذه comment on va la chercher il suffit تعملوا production moins consommation
intermédiaire, moins consommation intermédiaire. تلقى la valeur ajoutée. واضح؟ هتراها أنت تقولها هوني on va l'appliquer. Donc, PIB égale. نبدأ بالentreprise. Production par l'entreprise, شوفوا معايا نسكل production, c'est 130 000. 130 000. Moins la consommation intermédiaire. نرجع للligne suivante, شوفوا les consommations intermédiaires, قديش قال لي 80 000. Donc 80 000, هذه concernant شكون؟ Concernant l'entreprise. Et encore, ونزيد نخدم دونك كيما عملت valeur ajoutée هذه باش نخدم الفالور ajoutée نتاع l'administration. Et bien l'administration عندها une production de 8500 نعوضها نحي منها شوفوا هوني la consommation intermédiaire راهي 1000. Et voilà. Celle-ci c'est pour donc c'est la valeur ajoutée de l'entreprise, c'est la valeur ajoutée de l'État. Voilà, ça سميوها administration. Donc, je fais le total de ces deux valeurs ajoutées. هكذا نلقى le PIB. Donc, si tu fais le calcul, هذه إلا هذه مع هذه إلا هذه باش تلقى vous allez voir 57 500. Remarque نقولها لكم ردوا بالكم راهو le PIB يلزم ديما on trouve le même résultat quelle que soit l'optique. ما كانش هكا tu as commis une faute. Donc هذه la méthode de l'optique de production. Et l'autre, c'est l'optique de dépense. Et شنو عملت؟ حفظت الفورمule et j'ai essayé de vérifier avec les données que j'ai. D'accord, chers étudiants, إن شاء الله واضحة الفكرة. برافو هاكم معانا ما شاء الله عليها سندا صحيت. سامحوني هكا نبدا نختم وساعات نطلع لي كومنتير. برافو مي شير étudiants نحبكم هكا صحيتوا تتحسبوا معايا وتنتبهوا. On continue. En déduire la valeur de l'excédent brut d'exploitation. EBE ou excédent brut d'exploitation. ما راهي ما عطاهوليش مش كيما في l'exercice اللي خدت قال لي en déduire. اوكي ماني نعرفوا البي بي قداش داكور. هاي مش صعيبه شوفوا كيفاش نقول لك en déduire اش تعمل. Donc on va déduire l'excédent brut d'exploitation. زعما قداش. انا شو نفكركم اللي سولون ما احنا خدمنا دوز اوبتيك. شوفوا معايا احنا توا حسبنا لوبتيك دو برودكسيون ولوبتيك دو ديبونس. ما تنساوش اللي فما تروازيام اوبتيك توا باش نسحقوها. تروازيام اوبتيك باش نعاود نفكركم في الفورمول نتاعها هي لوبتيك دو ريفونو. باهي شوفوا تراه لوبتيك دو ريفونو باش نقول لكم انا سولون l'optique de revenu. شوفوا البي بي كيفاش نحسبوه شوفوا. Donc, somme des salaires, أول حاجة, plus l'excédent brut d'exploitation. مادام قال لي déduire l'excédent brut أنا نلقاه وين؟ نلقاه في الفورمول هذه. هذاك علاش أنا نكتب فيها. Plus les impôts, bien sûr, indirects, net de subvention. معناها تحط les impôts تنحي منهم les subventions. Et ben, قال لي en déduire. ركزوا معايا. معناها أنا هذا je vais le chercher. عندي لي سالير عندي لي سالير عندي لي زامبو نحي منهم لي سوبونسيون في الاكزرسيس عندي جو كوني لو بي بي وي لو بالك حسبته قداش لو بي بي 57 500 انا مازلت كي حسبته داكوغ دونك اون فا ديدوير ليكسيدون بروت ريتو كيفاش تخدموا ريتو لو بي بي هو سو كالكول سولون 3 اوبتيك والحاجه الباهيه كيل كو سوا لوبتيك سي لا ميم فالور دونك هوني باش تولي تلعب انت بالفورمول اي حاجه يقول لك اون ديدوير تكتب الفورمول وتبدا تلوج كيفاش تخرجها. Pour notre cas, l'excédent brut d'exploitation, c'est égal. Le PIB moins la somme des salaires, bien sûr, plus les impôts indirects nets de subvention. Donc, on va appliquer ensemble. Ça sera 57 000 moins
J'ouvre les parenthèses. Concernant les salaires, نرجع مع بعضنا les données. باهي. بالنسبة للسالير شوفوا كلمة سالير هاي les salaires qu'elle verse s'élèvent à 30 000 هذه أول حاجة. وفما الأخرى les salaires qu'elle verse c'est égal à 7 500. نأكد لك اللي فما administration وفما des entreprises d'accord. donc تشوف السالير versé par l'entreprise راهم 30 000 وما تنساش les salaires versés par l'administration زوز تحسبهم. هذاك علاش باش نزيدوا نحن هوني la somme des salaires وما ننساش les impôts. D'accord. donc هوني باش يولي عندي 7500 c'est à 30 000 ما ننساهاش ساعة خلينا نحطها voilà plus 7500 voilà. Concernant les impôts indirects nets de subvention là où je vais عليهم شوية مع بعضنا ترى les impôts indirects قداش قيمتهم 2500. Est-ce que dans cet exercice il a parlé de subvention حكاليش على subvention فماشي valeur تاع subvention il n'y a pas mais là معناها subvention égale à zéro واضح كي ما فماش valeur معناها راهي elle est nulle هذاك علاش on va juste se limiter à écrire 2500 أكاهو. هو صحيح normalement كان ثم subvention نحطوا moins la valeur de la subvention لكن احنا on n'a pas. Et je calcule, d'accord. Donc, avec la calculatrice, je fais ça et je cherche et je trouve 17 500. Ouais. Vous pouvez toujours vérifier. Voilà notre excédent brut d'exploitation. Inch'Allah واضحة الصورة واضحة محلاها ريتو محلاها كي تحفظ الفورمول وتبدأ عندك يعني le réflexe. Voilà toujours donc l'exercice ferme les astuces. On علمكم كيفاش تخدموا les formules. C'est le plus important. On continue avec la troisième question. إذا كان ما عندكم شيء ما تسألوا نواصلوا مع بعضنا. Donc, هوني la troisième question sera calculer le produit national brut au prix du marché. Le produit national brut احنا توا نورمالمون هذه في الحاسيل الحاسب شكون يقول لي الفورمولا تك تك وينكم حاب على الأقل تحفظوا لي فورمول اليوم. برودوي ناسيونال بروت كيفاش نخدموها ترى بي ان بي معناها أول حاجة لازم نحط شنو قولوا بي بي. برافو هكا نحبك صحيت برافو محمد. دونك ديما لو بي اي بي بلس كل ما فما برودوي ناسيونال راهو لو برودوي انتيريور ومعاه هكا النت كبتيو كلمة النت. Hein? Les revenus nets, صحيح. Les revenus nets reçus du reste du monde. وإلا ساعات تلقاوهم في des exercices يسميوهم transfert. باهي أنا بالعاني نستعمل les deux langages باش ما تحيرش. Donc soit les revenus nets خاصة net donc du reste du monde. وإلا نجم نسميوهم نعطيكم أنا مثالش هكا transfert net هاك du reste du monde. كل ما فما ناتش معناها transfert reçu moins transfert versé. واضح يا أصحابي شفتوا كيفاش هاي هذا كل ما ننساوش بلوس لو بي بي. جيست حبيت نعطيكم لي دو لونغاج. On applique, يلا on applique. On aura alors notre PNB égal. Le PIB مازال حسبناه هو 57 500 مش غلطة هكا ولا c'est ça 57 500 ok plus là نرجع l'exercice تاعي et je lis l'énoncé. فما des transferts هكا reçoivent surtout les ménages تبعوا معايا نسكن les ménages مادام ريت les transferts ديما تحكي عليهم كان في les ménages واضح يا جماعة ما تلقاوهم كان في الميناج كلمة ترانسفير خاطر هما هذوكم الفلوس اللي جابوهم لي ريسورتيسون دو بيي يعني هما ولاد بلادنا ما خرجوا ودخلوا فلوس وخرجوا فلوس هذه هي الحكاية استثمارهم. دونك لي ترانسفير ما تلقاوه كان في كلمة لي ميناج ما تلقاوهمش لي زونتربريز ولا لادمينستراسيون. دونك هوني قداش
عندنا 1500 واللي فيرسي 1000 تعمل هكايا entre parenthèses 1500 نحيو منها 1000 donc d'après cette phrase et je calcule et je trouve tout simplement 58 000 هكا ولا ليه 1500 moins 1000 تطلع 500 زيدوا les 57 500 et voilà notre produit national brut au prix du marché et c'est fait. C'est presque fini, donc il nous reste une seule question. مع بعضنا نكملوها. Calculer le revenu national au coût des facteurs. Ben, كلمة au coût des facteurs عرضتنا بكري في l'exercice وقت اللي قال لي calculer le PIB au coût des facteurs. زعما نفس l'astuce يا مدام نعم نفس l'astuce. شكون كابتا الساعة؟ Qui a capté la formule du PIB au coût des facteurs؟ وقت اللي يقول لي déterminer le PIB au coût des facteurs احنا شنو عملنا؟ هاي نعملها جست هوني هي quatrième question أما juste rappel وقت اللي قلنا déterminer بكريا le PIB باش تكتبوها انتوما نحب نكتبها لكم مع بعضها au coût des facteurs juste عملنا حاجة واحدة égal à quoi؟ قلنا نحن égal وينكم égal le PIB اللي تحسبوا العادي هذا يتسمى au prix du marché d'accord le PIB normal d'accord moins les impôts indirects nets de subvention هذه هي l'astuce نحيو les impôts indirects nets de subvention la même chose المرة هذه ما قاليش calculer le PIB قال لي calculer le revenu national au coût des facteurs donc كيفاش نخدمو le revenu donc national c'est le même principe نقول ما يقول لكم au coût des facteurs تعملوا الحكاية هذه اللي هي تنحيوا les impôts nets de subvention donc ça sera comment et ça le revenu national هو le produit national brut نزيدها لكم formule بحليها باش تاخذوها اكتبوها en bleu et c'est le produit national brut d'accord moins les impôts indirects nets de subvention شفتوها هذه هي notre formule donc on va l'encadrer كل ما نطلبك فيه revenu national هو le produit national brut نحي منه les impôts مازلنا اللي حسبناه نحن on va l'appliquer notre produit national قداش donc le revenu national égale le produit national brut 58 000 مازلنا كي حسبناه توا شفتوا معايا هاك 58 000 نحي منه on va enlever normalement كي تقول لك impôt indirect net de subvention معناها راهو فما des impôts وفما des subventions معناتها normalement هكا شوف normalement تعمل هكا فما des impôts اللي تنحي منهم les subventions وتحل parenthèse احنا في l'exercice نتاعنا subvention égale 0 خاطر ما عطانيش معلومة عليها هذاك علاش باش نحيو كاين لي زامبو وينهم لي زامبو في ليكزارسيس هذايا مازلنا كي شفناهم هما لي 2500 شفتوا هاكا لي زامبو انديريكت et ben moins 2500 ça donne combien alors juste تعمل هذه إلى هذه تلقاها 55 500 c'est ça مانيش غلطة هذا هو donc يا أصحابي وأحبابي إن شاء الله فدناكم j'espère que c'était une séance donc riche فيها des formules فيها les résumés فيها les définitions فيها donc les astuces et surtout كيفاش تقرأ l'exercice وتخرج منه des données j'espère que c'était clair إن شاء الله la séance prochaine on va avancer encore je sais qu'on est au début du semestre ركزوا معايا بحول الله la macro dans la poche Madame Samira Bokora تحييكم تقول لكم bonne soirée à la prochaine عاودوا l'exercice répétez les astuces يعطيكم انتم الصحة merci beaucoup pour vos commentaires نقرأ فيهم محلاهم positifs إن شاء الله à bientôt يلا bonne nuit